Bonjour mes chers amis, قناة ألفا تي بي ترحب بكم من جديد في فيديو جديد. الدرس ديال اليوم هو la classe grammaticale 2, c'est-à-dire les noms. شفنا في الفيديو السابق la classe grammaticale 1, les déterminants. Maintenant on va voir la classe grammaticale 2, c'est-à-dire les noms. يعني بالعربية الأسماء. يعني غادي نشوفو القسم النحوي ديال الأسماء. طبعا le nom c'est la deuxième classe grammaticale des mots variables, toujours لأن les noms, les déterminants appartiennent à la classe grammaticale des mots variables. يعني variable شفنا في الفيديوهات السابقة شنو كتعني. طبعا كي دي un nom دي un substantif. un substantif بمعنى محتوى. Le nom est souvent accompagné d'un déterminant. Donc un déterminant يعني محدد. ملي كيكون عندي اسم تيكون معاه محدد، وهاد لي ديتيرمينون باش نتعرفوا عليهم اكثر والناس اللي عندهم مشكل يشوفوا الفيديو السابق ديال لي ديتيرمينون. Les noms ce sont les mots qui désignent soit des êtres animés يعني كائنات اللي كتحرك بحال لي بيرسون بحال لي زانيمو، soit une chose يعني مثلا شي اوبجي يعني اوبجي ما كيتحركش، ولا شي فكرة يعني idée ولا شي معنى abstrait. Des exemples. Donc عندنا le chat, donc le chat c'est animal. Table c'est un objet. Informaticien, donc informaticien désigne personne. Honneur, idée. Philosophie c'est idée aussi. Sentiment, idée. Et moto c'est objet. Donc la classe grammaticale ديال les noms ولا le nom, donc عندنا كذلك deux catégories de sens. deux catégories de sens بمعنى من ناحية المعنى نقدروا نقولوا ان هذا الاسم هذا او واحد الاسم واش هو un nom concret ولا un nom abstrait. طبعا un nom concret c'est-à-dire un nom يعني ملموس. un nom abstrait بمعنى مجرد يعني غير ملموس. ومن ناحية لا كاتيجوري دو لا فورم يعني ان نو يعني اسم نقدروا نقولوا انه سامبل يعني كيتكون من كلمة واحدة، ونقدروا نقولوا انه كومبوزي يعني كيتكون من عدة كلمات يعني جوج ديال الكلمات افيك ان تري دونيون. ان تري دونيون يعني واحد الشريطة كتكون الوسط ما بين دوك جوج ديال الكلمات، وكاين بعض المرات ما تتكونش هذيك الشريطة مي هذاك لو نو تيكون مركب او مكون من كلمتين. Et aussi, le plus important, le nom, كاينين فيه deux types. هاد لي types هادو هما les noms propres et les noms communs. Donc غادي نشوفوا بالتفاصيل chaque type. طبعا قلنا les noms propres يعني هي الأسماء خاصة، غادي نشوفوا أمثلة. و les noms communs هما أسماء مشتركة أو أسماء عامة، وغادي نشوفوا الفرق بيناتهم bien sûr. Donc, le nom propre désigne un seul être ou objet, ou bien une seule catégorie d'êtres ou objets. بمعنى يعني كنقولوا le nom propre يعني اسم propre كيشير إلى يعني كائن واحد أو objet واحد، وهاد l'objet ولا هاد الكائن يعني كاينة une seule catégorie يعني كاين اسم واحد يعني ما كاينش منه بزاف. دونك هداك الشيء علاش كنسميوه un nom propre يعني خاص. En général, sauf exception, يعني في بعض الحالات il n'a pas de déterminant. donc ما عندوش un déterminant يعني هذا الاسم هذا كيكون اسم خاص. il commence par une lettre majuscule يعني كيبدا بالحرف الأول. الحرف الأول ديالو تيكون كبير، حرف كبير. ce sont les prénoms يعني شنو هما الأنواع اللي كتنطبق عليهم le nom propre يعني كينتميو لهذا التيب هذا. donc هما les prénoms عفوا يعني الأسماء الأشخاص. les noms de famille يعني الكنيات. les villes يعني أسماء المدن، أسماء الدول، أسماء الأنهار، المناطق، les marques وبزاف ديال الأشياء. طبعا هاد لو نو بروبر ولا هاد الأسماء هادي ils sont invariables. invariable بمعنى كتبقى عندها كتابة واحدة
يعني ما كتغيرش الكتابة ديالها. car il désigne des personnes au lieu unique. unique c'est-à-dire كاين وحيد. ناخدو أمثلة. إلا قلنا مثلا جاك، دونك لو مو جاك كتبقى جاك ما كتبدلش. ماروك aussi. مثال غابة، دونك هنا جاك سي prénom. Maroc c'est pays, notre Maroc bien sûr. Rabat c'est la ville, c'est Paris c'est la ville, et ainsi de suite. Donc هاد الأسماء هادي ce sont des noms propres. Maintenant on passe les noms communs اللي قلنا هي أسماء مشتركة أو أسماء عامة. غادي نشوفوا هادشي اش كيعني. Le nom commun désigne tous les êtres ou objets d'une même espèce. Même espèce بمعنى نفس النوع. Il a en général un déterminant. طبعا هاد لي نون كومان عندهم ان ديتيرمينون هما دوك المحددات اللي كيكونوا، يعني تيكون معاه سوا لي زارتيكل، سوا تيكونوا دوك لي بوسيسيف، سوا لي ديمونستراتيف، كاع هادوك لي ديتيرمينون اللي شفنا في الفيديو السابق. Il commence par une lettre minuscule. طبعا الفرق بينه وبين نون بروبر، طبعا لو نون بروبر كيبدا بلتر ماجيسكول، والنون كومان تيبدا بلتر minuscule عفوا، يعني حرف صغير. Ce sont tous les autres mots. طبعا هما الكلمات الآخرين من غير هاد الكلمات هادو اللي قلنا هنا، وهاد التيب هاد لي كاتيجوري اللي هضرنا عليهم هنا. Il désigne des objets, des animaux، يعني حيوانات، des objets, matières, ingrédients, des aliments، يعني بزاف ديال الأشياء. Il s'accorde en nombre، يعني singulier ou pluriel. Il s'accorde ça veut dire يعني ملي كيكون عندي اسم مذكر تيكون لو ديتيرمينون مع مذكر، ملي تيكون يعني مؤنث تيكون singulier, pluriel, donc le nombre, et parfois en genre, يعني masculin ou féminin bien sûr. Les noms communs ne prennent pas de majuscule au début. donc هاد المسألة قلناها. ناخدو أمثلة. عندنا مثلا une infirmière, les éléphants, un ordinateur, des hésitations. donc هاد الأسماء هذه هي كلمات كتعتبر des noms communs. donc ce sont des exemples. alors نتمنى هاد لا فيديو هادي تستافدوا منها. donc هاد ça c'est juste يعني une présentation rapide على la classe grammaticale ديال les noms. merci.